അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളും, പരിശുദ്ധ മുഹറം മാസത്തിലാണ് നമുക്കെയും നിലകൊള്ളുന്നത്. ഇന്ന് പരിശുദ്ധ തിങ്കളാഴ്ച രാവാണ്. തിങ്കളാഴ്ച രാവുകളിൽ ചൊല്ലിവരുന്ന ഏറ്റവും മഹത്വമുള്ള ഒരു സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. ഫാത്തിഹ സ്വലാത്ത് എല്ലാവരും ഇഖ്ലാസോടെ തന്നെ ഏറ്റുചൊല്ലണം. കാരണം നമുക്ക് വല്ലാത്തൊരു ഭാഗ്യമാണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത് ചൊല്ലാൻ ഭാഗ്യം ലഭിക്കുക എന്നുള്ളത്. കാരണം നമുക്ക് ആയുസ്സിൽ ഒരു തവണ ഒരാൾ ഫാത്തിഹ സ്വലാത്ത് ചൊല്ലാണെങ്കിൽ അദ്ദേഹം പിന്നെ നരകത്തിൽ പ്രവേശിക്കില്ലെന്ന് മഹാന്മാർ നമുക്ക് ഉറപ്പ് തന്ന അത്രയും മഹത്വമുള്ള ഒരു സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. അത് മാത്രമല്ല, ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലവും നമുക്ക് അതിലൂടെ കരഗതമാക്കാൻ പറ്റും. അതേപോലെ തന്നെ ഈ സ്വലാത്ത് മുത്തായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പഠിപ്പിച്ചു കൊടുത്ത സ്വലാത്തും കൂടിയാണ്. അപ്പോൾ അത്രയും മഹത്വമുള്ള സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ചൊല്ലുമ്പോൾ ഏറ്റു ചൊല്ലണം. ഇൻഷാ അല്ലാഹ് അതിനു മുമ്പായി നമുക്ക് കുറച്ച് ഇസ്തിഗ്ഫാർ തഹ്ലീലും ചൊല്ലാം. അള്ളാഹു എല്ലാം സ്വീകരിക്കുമാരാകട്ടെ, അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാരാകട്ടെ. استغفروا ربكم إنه كان غفارا استغفر الله العظيم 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 جددوا إيمانكم ونوروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കനി സ്വലാത്ത് ചൊല്ലാം. എല്ലാവരും ഫാത്തിഹ സ്വലാത്ത്, നേരത്തെ മഹത്വങ്ങൾ പറഞ്ഞ ഫാത്തിഹ സ്വലാത്ത് നമുക്ക് ചൊല്ലണം. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാരാകട്ടെ, അല്ലാഹു സ്വീകരിക്കുമാരാകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق
ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم
وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. അള്ളാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തു സആദ ചൊല്ലണം. 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്തു സആദ. എല്ലാവരും ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അള്ളാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലണം. 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന ഏറ്റവും മഹത്വമുള്ള സ്വലാത്താണ്. എല്ലാവരും ചൊല്ലുക. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അള്ളാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതി ആമീൻ ചൊല്ലുക. അള്ളാഹു നമുക്ക് ബറക്കത്ത് ചെയ്യട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد
അർഹമർറഹീമായ അൽ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജ സയ്യിദായ അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, നമ്മുടെ എല്ലാ ഉദ്ദേശങ്ങൾ, ആവശ്യങ്ങൾ, ആഗ്രഹങ്ങളെല്ലാം നീ പൂർത്തീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പടച്ച റബ്ബേ, നാം ചൊല്ലിയ എല്ലാ സൽക്കർമ്മങ്ങൾ നീ കബൂൽ ചെയ്ത് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. ഇവിടുത്തെ ഭാര്യന്മാർ, മക്കള്, പേരമക്കള്, അല്ലാഹുവേ, അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ പാപ്പമാർ, അല്ലാഹു, അവിടുത്തെ അജിതാദീങ്ങളുടെ, അവിടുത്തെ അസ്ഹാബുൽ കിറാമിന്റെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പടച്ച റബ്ബേ, സർവ്വ അംബിയ, മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാരുടെ അല്ലാഹുവേ, ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാരിൽ നിന്ന് പലരും ആറടി മണ്ണിലാണ് റബ്ബേ. അവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുത്ത് അവർക്കുള്ള ദറജ നീ ഉയർത്തണം റഹ്മാനെ. അവരുടെ പൊരുത്തവും ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. അവരുടെ മദത് ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ ഇവിടെ കൂടെ ദിക്റുകൾ, സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്ന പാവപ്പെട്ട മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകളുടെ അവരുടെ കുടുംബത്തിൽ പലരും ആറടി മണ്ണിലാണ് റബ്ബേ. അവർക്ക് ഇതിന്റെ തവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അവർക്കുള്ള ഖബർ ജീവിതം നീ സ്വർഗ്ഗത്തോപ്പാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നാഫിയായ ഇൽമ് ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. മരണം വരേക്കും അതേപോലെ തന്നെ പരലോകത്തും നമ്മുടെ ഇസ്സത്ത് നീ നിലനിർത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമുക്കെയും ധാരാളം തെറ്റുകൾ ചെയ്ത് പാവങ്ങൾ ചെയ്ത് മടുത്തുപോയവരാണ് അല്ലാഹ്. നമ്മുടെ കൽബുകളെല്ലാം തെറ്റുകളെ കൊണ്ട് കറുത്തു പോയവരാണ് റബ്ബേ. അല്ലാഹുവേ, എത്ര തെറ്റുകൾ ചെയ്താലും അല്ലാഹുവേ, നമ്മുടെ ഇസ്സത്തൊന്നും നീ കളഞ്ഞിരല്ലേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നമുക്കുള്ള എല്ലാ പാവങ്ങളും നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, നമ്മുടെ ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ കൂടെ ദിക്റുകൾ, സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്ന പാവപ്പെട്ട മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകൾ, അല്ലാഹുവേ, എല്ലാവിധ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യം അറിഞ്ഞും അറിയാതെയും ചെയ്തു വെച്ച എല്ലാ തിന്മകൾ നീ മാറ്റി കളയണം റഹ്മാനെ. നീ അഫൂ ചെയ്യണം അല്ലാഹ്. നീ ബറകത്ത് ചെയ്യണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, കീരിമുറിക്കേണ്ട മരണങ്ങളെ തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. മാരക രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകൾ മക്കളടക്കമുണ്ട് റബ്ബേ. ആജിലായ താമായ ശിഫാഹ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹു, എന്നേക്കുമുള്ള ശിഫാഹ് കൊടുത്ത് അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. ഇവിടില്ലാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട് റബ്ബേ. നല്ല ഖൈറായ നല്ല വീട് നൽകണം അല്ലാഹ്. ഇസ്സത്തുള്ള നല്ല ജീവിതം നൽകണം അല്ലാഹ്. കടങ്ങൾ തീർക്കാനുള്ള വഴികൾ നീ തുറന്നു തരണം റഹ്മാനെ. ജോലി ഇല്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണം റഹ്മാനെ. ഉള്ള ജോലികളിൽ നീ ബറക്കത്ത്, അഭിവൃദ്ധി നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, ഞങ്ങൾക്ക് നീ നാഫിയായ ഇൽമു നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മക്കളുടെ വിവാഹം എടുത്തവരുണ്ട് റബ്ബേ. കയ്യിൽ തീരെ പണമില്ലാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട് റഹ്മാനെ. അതിനേക്കുള്ള വഴികളെല്ലാം നീ തുറന്നു കൊടുക്കണമല്ല. സാമ്പത്തികമായ എല്ലാവിധ വഴികൾ അവർക്ക് നീ തുറന്നു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇണയെ തേടി നടക്കുന്ന എത്രയോ വിവാഹ പ്രായമെത്തിയ എത്രയോ യുവതി യുവാക്കളുണ്ട് റബ്ബേ. അനുയോജനകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവർക്ക് നീ നല്ല മക്കളെ നൽകണമല്ലോ. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ സ്വാലിഹത്തന്മാരിൽ നീ പെടുത്തണം റഹ്മാനെ. തെമ്മാടികളായ കള്ളുകുടിയന്മാരായ വിചാരികളായ ഹറാമ് കാണും ഹറാമ് കണ്ടുകൊണ്ട് ജീവിതം കളയുന്നവരായ മക്കളെ തരല്ലയല്ലോ. അല്ലാഹുവേ, നമ്മൾക്ക് തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണം റഹ്മാനെ. സജ്ജനങ്ങളിൽ പെടുത്തണമല്ലോ. മുത്തായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന മക്കളാക്കണം റഹ്മാനെ. നമുക്ക് നീ മുത്തായ തങ്ങളോടുള്ള ഹുബ്ബ് ഞങ്ങൾക്ക് നീ വർദ്ധിപ്പിച്ചു തന്നു. ധാരാളം സ്വലാത്തുകൾ ചൊല്ലാനും മറ്റുള്ളവരെ കൊണ്ട് സ്വലാത്ത് ചൊല്ലിപ്പിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ.
തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.